بسم الله الرحمن الرحيم بعظمتي بسم الله الرحمن الرحيم لي خمسة بحق مظلوم مالك جو حاضر بیٹھے ہیں بطور دست کا گناہ معاف ہے عزاداری سعی و محنت منظور و مقبول فرما سید اقبال شہنشاہ مرحوم دے درجات بلند فرما نماز پنجگانہ ادا کرن دے میرا اللہ توفیق عطا فرما علی ولی اللہ پڑھن والے عزاداراں دا تحفظ فرما حجت خدا امام برحق دا جلد ظہور فرما میرا اللہ بے حق باب الحوائج مسلم بن عقیل مومن مخصوص آصف صاحب نو حیاتی والا وارث عطا فرما انشاءاللہ میرا اللہ بے حق جناب سیدہ امام زمان دا جلد ظہور اللہم پڑھو صلوات سارے پڑھو اکا پڑھو بڑا صلوات بسم اللہ الرحمن الرحیم صلوات اللہم صلی علی محمد اما بعد بسم اللہ الرحمن الرحیم حسین منی وانا من الحسین نیک حاجات منظور و مقبول فرماوے مولا تانو سانو کسے دا محتاج نہ کرے مٹی تے بہ کے جڑے حسین دی غربت تے رونے میں یا ہے کر دے انہوں واسطے دعا ہے اللہ انہوں دے بچوں دی زندگی دراز رسی ہکائی بی بی بارہ رسی ہکائی بی بی شیعہ سنیو بارہ ایک باندھی آئی یارہ باندھی سبحان ایک اٹھ دی آئی یارہ اٹھ دی جی میں رسی قبلہ ہی کہائی بی بیاں بارہ ایک باندھی آئی یارہ ایک اٹھ دی آئی یارہ ہون میرا ہاں دکسی مولا گوائے جائے ہون ہائے نکیتی کوف دوسی دو بچیاں ہم جنہ دے گلے گیتے رسی ایک اصغر دی بھین بیا مسلم دی دی حمیدہ دو کھا گئے علی دی ہنوان تے دیا نو بزارا ویسے مناسب تو نہیں اگر میں عرض پہ کنجر پیچھے بیٹھے سارے ایک دفعہ آگے آگے مسحبے میں نے مسحبے جو رکنا نہیں چاہیے تھا جتے جتے کو کے بیٹھے سارے اٹھی کے امام حسن اسے بیٹھے رہے میں بالکل تشریف گنا سر میں نے میری گزارش ضرور ہو عمل فرمائے
واسطے بھی ذرا کٹھے تھی کہ باؤ جڑی شام چوائیے دعا میں دور بہ کے میں نے پتر تے ویر دا مسائل گانے سنا کٹھے بہ کے سنا رسی کئی بیبیاں بارہ میں سوچ رہی ہوں بھی سنا کس طریقے نال میں پڑھا جو دل نو تکلیف نہ ہو اگر ہاں رکے تو سہن دا واسطہ ہے ناراض نہ تھی ایڈا مارا نے علی دیاں دیاں یہ پہلا جملہ جس واسطے میں معافی منگی یہ وہ جملہ ہے حضرت آدم تو گن کے آج 14 اگست تک کدی کسے ویکھیا یا سنا یا ویڈیو یا سی ڈی او تے میں ملے دسے بھئی آج تک کدی کسے سنے جو مقتول دیاں بہنا کدی قاتل نو آکھے اسی لازا رو لوی شرم نہ کر غریب دی داستانے وین کر کے اج تک نہیں سنا جو مقتول دیاں دھیاں نوہاں کدی قاتلاں نو آکھو ہے جو اسی آکھو تو رول ہوئی ہکا بھینے جیندا نا ام المصائب شہر دا نا کربلا ہے ویر دا نا حسین ہے 12 محرم جڑے مقتل چوں گزرن لگی ہے نا عقل مار کے آ دی سجاد آخر میں بھیڑا جڑا ستا پیا میرا ویر ہے شمر تے کول پوچھ دے میں لالا رو وی گنا تے دیکھاں جڑا رسول دی جھولی وچ باندا اج مٹی تے ستا کی کر لو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کلمہ بھر کے نہ سنو تک پیاد ہے میں ایویں کتاب پڑھے ایویں زینب اٹھ تو لتھی جیویں گھوڑے تو عباس اے ہن رونے ہو آواز اچا کر دے سو آواز اچا کر دے سو ایویں عمر مصائب تو لتھی ہیں جی میں غازی مولا حیاتی ہوئی گھوڑے تو لتھی سدھی مقتلی چاہیے ہر بندہ سے عزت والے گھر دیاں جڑیاں دھیاں تے بہنا ہوندیاں نا بہن جدے ویر نو ملسی یا منہ چمسی یا حیاتی ہوئی ہاتھ چمسی لایا قرآن میرے ساتھ تیرا کہ زینب جی عزت والی بہن ارادہ کیتا ہے منہ چما سر کوئی نہیں جو بات ارادہ کیتا ہے ہاتھ چما تہی ہاتھ دیا چار ایسی روحانیت ہے میں بسم اللہ کرنا سا میں بسم اللہ توڑے پڑھ دے سلامت رکھے مولا بچہ نے زندگی کرے مولا ایک ہاتھ دیا چار انگلان تے پہیے نگاہ بی بی رو رو کے پہیا دی میں ملا نہیں ہاں انگل کٹائی پیے ہوں بہن مر بس ختم میں وین دے قریب 12 محرم نو ایک قافلہ پورے صبح پیشی تے دیگر دی جڑے اذان آئی وہ یہ کوفہ دے بازار وچ داخل ہائے کرنا تو بڑی سوچ شیعہ سنیا اللہ تعالی پر دے سلامت رکھے قیامت والے دن جناب سجاد کو پوچھیں سی بازار کوفہ وچ کیویں داخل ہر پاسو آواز مارو
مارو جعفر تیار دینوں نو، مارو علی و بطول دی اولاد نو۔ جدو مارو مارو دی آواز آئی ہے نا، سکیوں سکے ہر پاس آواز آئی مارو۔ ایک ضعیفہ عورتیں چھوٹی جی گڑڑی، اے ان کبھی بات، اے ان چھوٹی سجے آتی، آخر ضعیفہ آئی، تقاضے عمر بھی آئی، جو اگے ونے دھکا لگے وت پیچھے آٹا، وت پیچھے ونے وت آٹا وت وت۔ عمر تقریباً 75 تو 80 سال سہمی کتاب لکھ دی، یہ ضعیفہ دی عمر آئی، ہائے گرو کر چکے، بڑی اوکھی بیبیاں دے نال آ گئی، اپنے آپ نو آدھی جڑی ضعیفہ نہیں کھڑی، پہلے کر دینا سلام، اگر جواب دے میں چاہ جب ہت کر کر بھوک جن کے ویسر میں ماتمی ہے نہ کی تھی، یہ کھبے بازو چلے چھوٹی کی گڑی سوٹی کی تھی سجے ہاتھ تو کھبے ہاتھ ہی میں لکھے سجا دکھتا تھا اکا وز پہیاں ہیں اکل مار کیا دیے ضعیفہ مرا سلام فضا دیاں ہم یوں رٹیاں ہولے ہولے آواز آئیے میرا بھی سفر سن سو اس ویلے فضا دیاں ہم یوں رٹیاں سلام ورائے وت سلام ول سکری ودی سلام ودی آدی جڑ ویلے دی گوائیاں پہلا سلام تے ولا کوئی پتھر مارے نا کوئی اگ سٹیا آیا میرا تو سمجھ نہیں آئی میں کیا او مٹی دے بہ کروان والے ڈردا کھڑوتا خوشامت میری عادت نہیں اللہ طبیعت نہیں بڑھائی پتہ نہیں کہندے پاس نال سجاد رات بیٹھنوں دو اور تیری جوانی دی قسم ہے سن سو ضعیفہ گھو دیا دیے تیرا نام ہی بھی آدیے میرا نام فضا کیوں ملن آئیے عورت لے کے آدیے میرا نام تب ہے کچھڑیوں کو جائیاں جڑیاں بارہ بیبیاں رسیاں کھڑوتیاں نہیں اج کوئی بازی دی بیڑ ہے جویں جو چوتھے نمبر تے کھڑی آئی بیبی آدھی ہے آ رکیا میں بیبی آدھی ہے عباس دی بیڑ میں آمد نا رکیا ضعیفہ سامنے آ کھڑیے اللہ جانے چند بندے کس خیالی سن رہے رکیا رو کیا دے کیوں بازار جو میں نا چھایا ہی اور ادھی آواز بیان دے بی بی میام نام رنا تب ہے اللہ گواہ مادمی آو جڑے تب آدھا نام ہے ایڈی رنی غازی دی بیڑ جو گلے آلی رسی سائی ترٹ گئی ہے رو رو کے کھڑیا دیے کیڑی تب تبا دیے میں ہوا جد گھر مسلم آخری رات مہمان جڑے مسلم دا نام آیا ہے غازی دی بھیڑ موت بادم گئے اگل مار کیا دیے کلہ یا جوڑی نا اولاد بیٹھے اولاد جتنی چھوٹیاں ہیں پیاری زیادی ماں ہوں یہ حقیقت ہے
تیو بھی گھٹ پیار نہیں کریں گا لیکن فطرت مالی اولاد ساری پیاری ہو سی لیکن جڑا سب تو چھوٹا ہو سی کدا نہ وسیحان آلے اس ویلے رکیہ دی آواز پہ آدی مینو چھوٹے دال سنا چھوٹا رو دیا پیو دے ہاتھ جڑے جڑے پنجویں دبات جوڑے سمے تو بٹا لا کے پیرا رکھے کیوں رو دے کریم مرنی رو اگر پسند نہیں گش بھائی کی نویا چھوٹے چھوٹے ہاتھ مر گیا دبا من جوری بلا ویا اپنے ہاتھ جن شرم آئے وہ نہ رو جا عبادت سنجے وہ میں دردا کرو امام حسین دی مسن شاہ لگی ہو امام حسین دی آخری نماز دی قسم میرے دیکھیں امام حسین دی آخری نماز دی قسم کوئی خوشامت نہیں میں دردا کرو اگر سن سکو تو میں پڑھدا نہ سن سکو تو میں نہ پڑھدا زبان ہلے پڑھا چا بطول دیا ٹوٹیاں پسلیاں دا واسطے پورا مجمع بولے میں پڑھا چاہ زہرا دن آیا سینا پیارا نہ کرے رکیا چپکی دیے مسلم دیدی گو دیے ایڈی رنیے گلے والی رسی ٹوٹ گئی ہے کھڑیا دیے دوارے شہر جو میں نے بابا مارا مارن والے کتنے آئے چھڑاون والے جہان مارن والا چھڑاون والا تو کوئی کون نہیں مینو تاریخی حال سنا سن سو تبا دیے دل حج دی نو آئی ہوں سینا پیار نہ کرے دو منزلہ مکان زمانہ پیا دے دا تیرے بابے نو چھت تے لے گئے ہک کمینے زلفا چ ہاتھ رکھا میں ظالم تلوار ماری پانچ منٹ دے بعد لاش زمین تے آئی ہے او مسلم دیدی کے دسا تینو مر ویسے لاش زمین تے آئی ہے کوئی چار پائی نائی رسی آئی ان مسلم دے پیر چ رسی پاتی کہلی لاش ونیا جوڑی نار ونیا سبحان کافلا ٹر پی آخری جملہ ختم کافلا ٹر پی جڑے مسلم دا سر کوفہ دے شاہ جی مین گیڑ تے لٹکا ہویا
یقین کرائے جناب سجاد حایت کر چھو سر دے بھائیاں تلے آ کھڑے جو امام اتر کے آ مسلم دی آنکھاں بند ونجا امام دی آواز پیا دی جا جو جواب دے کیوں گنگا ہے زینب بازار دے وچ مکوں دا سکون دی نندہ دی مکن سلو دی سہدا دی ماں اے وچ بازار رن آدی ودی مگدی اے چادر